ترقي الله مشي أنا إسكت بنادى إسكت كيف بنادى أنت هو يدي دب قل له يدو غنده قل له أنا كا هاي كده عن حسن اللي جينا نسوق هذا تكوه عندك هاي سمعي تم غنام سي بختي المهم من نو بختي يا من نو شنو الله يبارك هلو خير محمد زي حالتك هو عارف ما تكاك وفي عنا واحد دوني يا انا في جنيرو انا ما تقولي قول ان دوني يا انا ترايق انا كلوري قبل عين كي كل دونا مركا واحد دوني يا قيبت هذه هي سان انا سومر سان سان فرانسيسكو سان فرانسيسكو مركا دي سومر سان سي انا روحي يوصح انا ويرو ودي دون روحي انا ادو هشان عيانا بقى وكبح باب الروح اسكي لو قدر ديغيسو هادو يسوق ورا هادو يسوق بيور مكسيكان يا ما بيور صومالي ولا سيفات كبح وحاسو حاط ريسا انا وادي كل ما هم ليو تيتا خادي كل هذا صارت تيتا انا شغيس كل نيما بوس كاغا هو يستاهل مرو بعد ما انا صار دلا شما كبح وحا بوس كاغا وشك هو شنو لما يسترن بدي عيو فيك الرسميه هاي سوريج Mexico and what it is. And the girl from Mexico are you somewhere? Okay, Adi. What am I pushing? I know. What fuck am I pushing? I'm going to go to the other. I'm going to go to the other. وانا يا وقت وقت الشيخ يعني وقت الكلية أولا del mundo si siamo finito l'altro e ne invece fa Oi, oi. Thank you. Go half an hour. I'm going to try to get a contract. أرى هم في يوكار حفيز كورا. يريس كوا يوكار حفيز. صورة. I'm going to go to the house.
xarunta bilicda iyo hanaanka hubqaadka iyo muuqa fiican hagaajinta oogadaada hablaha bilicdooda kaabta halka dalka ugu wanaagsan misna ugu wada horeysa haddaan hedha kuu tilmaamo ha moogaanina ogaada waxaa kale kuu hayaa toobabtayo lagu hubo habkay quruxda u eeg yihiin indhahaan lagu hayn karin hablo soo dhoweyn iyo adeeg hufna iyo shaqo iyo howlkarnimo lagu og yahay hibi iyo haweeyaay hubqaad weeye ogaada howley ma dhowee aan ku kala haasha hadalkee halkaa hubqaad waxaa kuugu diyaara xinna haween loo mariyo kii ugu heer sarreeyey hadda waa hubqaad adeegyada kala duwan ead hubqaad biit saloon aad ka helaysana waxaa ka mid a keegaga aroosyada meherada dhalashooyinka iyo weliba xafladaha kale sidoo kale hubqaad biit saloon waxa uu kuugu bishaaraynayaa inuu sannadka 2020 kuu diyaariyey islamarkaasina uu kuu keenay saadhiyadii hindiga oo isugu jira rag iyo dumar taashiyada aroosyada oo nooc walba leh hadda waa kuwii ugu dambeeyey caalamka sidoo kale hubqaad biuti saloon waxaad ka helaysaa hagaajinta timaha iyo xabab maqribigii iyo qaybaha kala duwan ee meritaanka jirka dhanka kale hubqaad waxaad ka helaysaa dhar kasta ood u xidhan karto xafladaha haddii noqoto mid gaar ah iyo kuwo kaleba hubqaad biuti saloon waxaa kaloo xaruntaasi lagugu diyaariyey oo aad ka helaysaa sharaxaadaha gaadiidka arooska qaabkii ugu dambeeyey iyo weliba subermarketkii oo kugu garab yaala xarunta hubqaad biti saloon tilmaanta haddii aan ku siiyo hubqaad waxau ku yaallaa agagaarka masjidka ibraahim dheere markaad wax yar u dhaqaaqdo dhinaca waqooyi intaanad gaadhin dugsiga sare ee salaama boodhkiisa bilicda sane ay ku xardhan tahay hubqaad biti saloon ayaa kaa qabanaya dhinaca bari ama soo garaac telefoonada shaashadda kaaga muuqda ha moogaanin hoyga qurxiyaha haweenka ee hubqaad biti saloon Thank you.
هلا نحمد واحد يقول تما دا حفيز كا كافيتيريا دا كواك تالا نسوينا سنة سعر رياح لكن واحد بروح يسيد بالحيط الله سوني صار مالي ما قرني يدوع كسوري تيو حتى سعر تحفظ سقش مالتي قيس انو انت قفت الدواء عسك علمس الله وارتا مالتي ايقوه يا بدن مقرنسا مالتي ايقوه يا بدن مقرنسا دعوض وانك بقان شرم مقرنسا حافظ انا قيسيد من سيقر دي قيشر دي ترى مالي انت اللب الله حادي قوة قفصتها ايه انت الصوع عرري سوك سوك انك كوكوه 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 وريا محاتري واحن كوري نولك ها قيسي سن وين وي قفرد عدد دواء عدس كعنتستي لقد كانت مجرد ان تكون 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 وحن أنا بدأ أقول يبغى بدأ عاد وحن دوني أقول لي تو بين كانت كوليج وحن دوني تحدر أتصرفين كتير تحدرتو قلنا فرع عليا قال مصاري يا كل بروفة أضيق يا ربط بدأ عطل خالص أنا بدأ عاد من سودك تبيع قلنا بكرة قلنا تقولي صح أو لعاتي لا سنين شغالين ما هي بتوضحي صح كونتراكت يا دنسو غريسة أديه لعاتي خرج كنا نص خالص أديه يعني بدأ عاد كوليج نسا صح بدك كنا دوني وإني واحد وين ما عملت سكت. تعرفش أنا يقدر، هوس أنا أكتب حياة. هوس إني نفس ما أكتب معه. طب وصي جوا معه. يا كم يدو حياة بعنا دي. آت آت يا آت وين نطقس؟ والله كنت بتشيل ما أوجد. ما أوجد. ما أوجد. والله صار. يا. والله صار. تحدد البدن. وين أتصل معه؟ هذا يبغى عاد وين أتبي تام الدنيا. تبي هو سوي ناس نروح بتبعد هذا ويرد. أنا حق حياة بعنا. خوب بنا بعنا والله. I'm going to go to the house. سنة رشلينا يا كنترول كيو حاوشي سنة كبرين يا سنة بعد كل هذا سنة بعد نقطة صنع ورسا حتى نروح كده يسبيدري تسيسو بدري أنا هوش ما بدي يسبيدري بعد أول باوي ماذا ما يمكريا نعم أول باوي نقول حجرا أنا أجرب وحكبا وحن كذا نبدي وحن كذا دمينا هي يا أما كذا نبدا هي يعني هوش هسا أقول ترى كشان أقول بس أنا وحن كذا بعاني هوم بس مين بدي هوم روش نوع عيوب تبيدك أيدي كده روش من بعنا وان وديه لسه روش يا ساس أنا من حاجات أيام خبط رجل حتى أنا توكل يا ساس يسوي ثورة ديل كان بيرتك وحده ما كنت أذكر كان وحكمود يعني نن بسم الله نن هناك تكتدي والله كمود وين الشيء ديل كان ليك دادي ورباي أنا لكنه في النهاية حبيني كم يجينا تذكر لعبت لو اللي راح حبيني أمي أنا ما أنتي الكل جاد ده يا حمد الله أروح لو أروح النسيج بي أوايا تي إمك سيدان دتك لعبت لو واحد ده يرفع سمع وقاعد طلع رين طلعنا ورب الله سوق على الكوب سوق على سوق على شو كشوي طلع سوق أنا سيف شريعة وبسلاطة بفلاستون نوكان يكوب وبسلاطة أنا دبكة سان دبكة بحية سكدوني يا سما توجا توجو ناسن دبكة سوسك بحية عادي قولي توجا نورشي إني هراين حسوس سنة. الله نورشي وادي أرتاح حسوس أرتاح إني رامدرين. يا. يس. فعنتي سلمونا يا سنة الحمد لله والله وصلنا بسات مو يعني هاني وضاي رجها مهي
سيكو سنمونا سنع شغل يكورن الحمد لله سونا سنبح الصعوبات سنصيف عمي مش غيسي ما شاء الله ما شاء الله والنيو واحد كوكو ياري النيو واحد دونينا سفر بحام قران ساعة صح ولا إلى بربراء صح مركاني الدكادي أنا سلها على بكو سوديتش سيفا مركا سفر كبري أنا بحيا مركا واحد سليها دي شغلتها مغانتها لسيورة يسو وأنت مركب هذا السؤال اسمه حوادث كذي. وصفة عن. سيبون السؤال يا. يسيكون السؤال. آه مركب بروم مكان مغنا إن شاء الله. إن شاء الله أنت مكان بس. سمعها. كورولو. ورا النهوا هول هول قا تون كوو قا فيلم نمدي. صح. يا. كورولو. آه. الناس تلون. مركب واحد سمع ساعة. بروم مكان مغنا يا كوري. صح. أنت مكان مغنا هاي. وأنا شغل سيد القبضها. أوكي. يا. anugu waskay ka garanay saay madaxin u meelayo hadii aan arko iyo hawshii in yar ka maqan tahay dadan xanaaq ayay garanay sax marka insha Allah waxaan doonayna si fiican hawsha u qabato inta lagu qanay ya kuru la wad ka saxan sax ee shaahan abdu si xarka sida kursu limoon asna ma sha Allah wallahi alhamdulillah haafadina suma fiicna adiyad walaal walaayn walaal وروح كوري اولا بتراوح من لقى بخي ودا مقليا ايي دي هدا بيام ليق وي يغ سو كعنا من عريا شهاغ اسك سيعب كوري انا كان كدا دوت اسك سيخ توينك شام حد لي سعدي ورشه انا معبي كربو كلي البحر كلي ايوه نود قريدي ايوه ايوه كسيك حيا باي باي اسك شوف ايوه ورمح ما يرسل واحد كويدي. والله. إن شركة دي أفنان. ها. إن على إن على طريقة ديم دين تي كو قاتي. لعاتي ما تكسر قاتي. الله غلظة ها ويسوح رأسي حساب غير كيسان تكلم كتير. ها وكانت سمعها. ها وكانت روح. ها قرض إما ك دين كم قن ميتشر تاع. مي واحد يرام بني بتشرو يو سيسوح روني حساب غير كل اللي جاري. كسر قات كسر قات أنا ودين تي حن وقولين وقتي. نظن ما هدي كم بيني نظن ما هدي وار وار مركا كسو قاد عد من الدين هاسين ما يشيل ساعس شو مين مغرسين عد من الدين هاسين ما يشيل ساعس إيش وانا صغير سو حفيز يوقف على صغير عرب صغير صغير أنا فريهنا إمكان قصيني أكوده. صح. مركا أنا حفيز كذا لو رجيا. صح. شغاله هنا وده هو الجلينيسة. صحيح. ما تقرأته. أديب. أنا شغاله كربربا مقال أو كرام فيرس وكان سكتشر موقتاي. صح. لكن تشوكتاه. آه. وين الشقيق اللي سا. أديب. هيدا. صح. وصحيح. إمك حفيز كويير وان حري لكن فريه سا أنا قصيني. صح. ديت هالمقال هاي ساحب خوش عادي يقصي دبر. أرنكا يسحاني. نكرب كي جاتو كو كرسوني هذا جاي. أرنكا أنا يدور الله. إن شاء الله صاحب إن شاء الله إن شاء الله. ده نن أنا وشقة نكيل أتمتى ده صاحبي كي أتى مو تاني. بركة إن شاء الله هو شيء هذا كوجو جاي. إن شاء الله إن شاء الله. يس سير. صو صو. هذا هو إنا قرا في مثل قرا كتر على شركة أو حاجة ما يسطو أو أبوك خسر نقطة. قرا تبغى تبغى نقطة أنت ها. وكأو حد دوني يا كونتر على هان إن أبوك سيجى شو بوسك تسيب وتسوي ما يسطو. يا سالس سومني. أوكي. أنت واحد مغنايا ويك.
You are the king. Yeah, I'm not going to talk to you. Hey, sir.